محمد رسول الله، لا إله إلا الله، محمد رسول الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي مەۋزۇيى يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان ئىلمىي دەلىللەر، يەنى مۆجىزىلەر. مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. بۇ ئىككىنچى قىسىم بولىدۇ. مەن ئالدىنقى قىسىمدا، ئۇ بىرىنچى قىسىم بولغان، بۇ ئىككىنچى قىسىم بولىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەممىمىزگە مەلۇم، بۇنىڭدىن 1400 يىلنىڭكى ئالدىدا مانا ياشىغان بىر زات. مانا ئۇ 1400 يىلنىڭ ئالدىدا، يەنى 140 يىل ئەمەس ياكى 100 يىل ئەمەس، 1400 يىلنىڭكى ئالدىدا ياشىغان بىر دەۋر. بىز شۇ دەۋرنىڭكى ئۆزىنى تەسەۋۋۇر قىلىپ باقساق، يەنى بىز ھازىر ياشىغان 20 يىل يا 40 يىلنىڭكى ئالدىدىكى دەۋرنى تەسەۋۋۇر قىلىپ باقساق، ھازىرقى مانا دۇنيانىڭكى ھازىر قانداق بىر ھالەتكە كەلگەنلىكىنى بىز ئۇنى بىلىمىز. مانا شۇ ئارقىلىق، مانا بولۇپمۇ مۇشۇ 40-50 يىلدىن كېيىن، مانا پەن تەرەققىيات ناھايىتى تەرەققىي قىلىپ كەتتى ئەمدى. پەن شۇنداق تەرەققىي قىلىپ، ئىنسانلارغا مانا ئوخشىمىغان بىر ئاسانچىلىق، ئوخشىمىغان بىر ناھايىتى يېڭىلىق بىر نەرسىنى كۈندە، كۈندە دېگۈدەك مۇشۇنداق بىر نەرسىنى ئېلىپ كەلدى. ئەمدى 1400 يىلدىكى ئالدىدىكى ئەھۋاللارنى تەسەۋۋۇر قىلساق، ئۇ چاغدىكى ئىنسانلار ھازىر كەشىپ قىلىنغان، مانا ھازىر ئىجاد قىلىنغان، ھازىر ياساپ چىقىلغان، ھازىر مانا ئوتتۇرىغا قويۇلغان مەلۇماتلارنىڭكى ئۆزىنى ھېچقانداق بىر ئادەم مانا بىلىدۇ دەپ بۇنىڭغا ئېتىقاد قىلغىلىچۇ بولمايدۇ. ھەم تەسەۋۋۇرمۇ قىلغىلى بولمايدۇ. مانا شۇ چاغنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا ئاللا تائالا ئۆزىنىڭكى كىتابى بولغان قۇرئانى كەرىمنى بۇ يەرگە چۈشۈرگەن. بىز شۇ 1400 يىلنىڭكى ئالدىدا ئۆتكەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مانا ئىنسانىيەتكە ئاللانىڭكى ئەۋەتكەن، يەنى پۈتكۈل ئىنسانىيەتكە ھەم جىنلارغىمۇ ئەۋەتكەن بىر پەيغەمبەر، بىر ئەلچىسى دەپچۇ ئېتىقاد قىلىمىز. ئېتىقاد قىلغاندىن كېيىن، بۇ بىزدىن 1400 يىلنىڭكى ئالدىدىكى بۇ ئىنسان قانداق بولۇپ بىزنىڭكى بۇ پەيغەمبەر ئىكەنلىكىمىزگە، يەنى ئۇ زاتنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىگە بىز قانداق ئىشىنىمىز؟ نېمە دەلىلى بار؟ بۇ ئاغزاكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە مانا پەيغەمبەرنى ئىسپاتلايدىغان مانا دەلىلنىڭكى ئۆزى شۇ دەۋرنىڭكى ئۆزىدە ياشىغان ۋە ئۇنىڭدىن كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدە ياشىغان دەپ، بۇ ئۆزىنىڭ دەۋرىدە ياشىغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ چاغدا ئەسھابلار دەيلى، ساھابىلەر دەيلى، ئۇنىڭدىن باشقا كىشىلەرنىڭكى ئۆزى كۆرگەن. ئەمما بىزچۇ كۆرمىدۇق. ئەمدى ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان، مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئىسپاتلاپ، يەنە ھازىرقى كۈننىڭكى ئۆزىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللانىڭ ئەلچىسى. ئاللانىڭ ئەلچىسى بولغاندىكىن شۇ زاتنىڭكى نېمە دېسە، بىز مانا شۇنىڭغا ماڭساق بولىدۇ. شۇ زاتنىڭكى دېگىنىگە ماڭساق، ئاللانىڭكى ماڭغان، ئاللانىڭكى بۇيرۇغان ئەمر پەرمانلىرىغا ماڭىمىز دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننەتلىرى ۋە ھەدىسلىرىگە بىزچۇ ئەمەلچۇ قىلىۋاتىمىز. نېمە ئۈچۈن ئۇنداق قىلىمىز؟ نېمە ئۈچۈن؟ دەلىل نېمە؟ مانا ئالدىنقى دەرسىمىزدە بىر قانچە دەرستە بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ھازىرقى دەرسىمىز يەنە شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەۋرىدە مانا قۇرئانى كەرىم چۈشۈپ، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋەھىينىڭكى چۈشۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاپات بولۇشى تۈگىدى. يەنى قولىمىزدىكى قۇرئان مانا شۇ چاغنىڭ ئۆزىدە مانا چۈشۈپ، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تۈگىدى. تۈگىگەن بولغاندىن كېيىن بىز ئۇنىڭ ئىچىدىكى مەلۇماتلارغا قارايمىز. ئۇنىڭ ئىچىدىكى مەلۇماتلارغا قارىساق، شۇ چاغنىڭ ئۆزىدىكى دېيىلگەن شۇ مەلۇماتنىڭ ئۆزى مانا ھازىرقى دەۋردە مانا بىز پەننى تەرەققىي قىلدۇق، ئانى قىلدۇق، مانى قىلدۇق دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ھازىر قاراپ باقساق، مانا بۇ ئەمەلىيەتتە بۇ ھازىرقى ئىسپاتلانغان. مانا ئالدىنقى دەرسىمىزدە سنريهم آياتنا في الآفاق وفي أنفسهم حتى يتبين لهم الحق دېگەن ئايەتنىڭ ئۈستىدە شۇ توختالدۇق. بۇنىڭدا ئىنساندىكى باشقا، يەنى ئىنساننىڭكى ۋۇجۇدىدىن باشقا بولغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان دەلىللەر دېدۇق. شۇنىڭكى بىرىنچى قىسمى بولغان بۇ دەرس تۈگىدى. ئىككىنچى قىسىم بۇ قاۋۇل. مانا ئىككىنچى قىسىمغا قارىساق، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئاي توغرۇلۇق بىر قانچە يەرنىڭكى ئۆزىدە ئاللاچۇ ئاينىڭ ئۈستىدە توختايدۇ. ئاللا ئاينىڭكى ئۈستىدە توختاپ، ئاللا تائالا مانا شۇنداق دەيدىكى، فَمَحَوْنَا آيَةَ اللَّيْلِ وَجَعَلْنَا آيَةَ النَّهَارِ مُبْصِرَةً. بىز ئەمدى ئاينى تەسەۋۋۇر قىلىپ باقىلى. ئاي بىلەن مانا يەر شارىنىڭكى ئارىلىقى 360 مىڭ كىلومېتىر بىلەن 384 مىڭ كىلومېتىر ئارىلىقىدا يىراق بىر يەر شارىنىڭكى بىر ھەمراھى. يەنى يەر شارىنىڭكى بىر بالىسى. يەر شارى مۇشۇنداق ئايلىنىش ئارقىلىق مانا مۇشۇنداقچۇ قىلدى. بۇنىڭكى كىچىكلىكى يەر شارىدىن 50 ھەسسە كىچىك. يەنى يەر شارىنىڭكى ئۆزىگە ئايدىن ئىبارەت بولغان مانا 50 دانە ئاينىڭكى ئۆزىنى يەر شارىنىڭكى ئۆزىگە سالساق، 50 دانە ئاي يەر شارىنىڭ ئىچىگىچۇ پاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن يەر شارى بىلەن بۇ ئاينىڭكى ئارىلىقى 384 مىڭ 400 كىلومېتىر. يەنى بەزىلەر 360 مىڭ كىلومېتىر دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئاينى كەشىپ قىلغان، يەنى ئاينىڭكى تۆپىگە چىققان شۇ دەۋرنى ئالساق، 1961-يىلى. مانا سوۋېت ئىتتىپاقىنىڭكى، يەنى ئاشۇ بىر ئۇچقۇچىنىڭكى ئۆزى شۇ ئايغا چۈشتى دېدى. يەنى چىقتى دېدى. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە 360 مىڭ، يەنى 380 مىڭ كىلومېتىر بولغان بولسا، مانا بىر ئادەمنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا بىر ئادەمنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا توختىماي ئۇ ئادەم، مانا كىلومېتىر، يەنى كىلومېتىرغا ھازىرقى مۇشۇ 80-90 كىلومېتىر ئەتراپىدا تېز سۈرئەتتە ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا يەر شارىنىڭكى ئۆزىدە 100 سائەتتىن كېيىن، يەنى 6 ئاي ئەتراپىدا ئۇ ئادەم ئۇ يەرگىچۇ ماڭىدۇ. ئۇ يەرگە چىقالايدۇ. ئەمما ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدىكىدە كىلومېتىر سانىغا، مەسىلەن، 1 سائەتنىڭ ئۆزىدە 1000 كىلومېتىر ئەتراپىدا ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى 300 مىڭ كىلومېتىر بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە 300، يەنى بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا 30 سائەت، يەنى 30 نەچچە سائەت بىكار تۇرماي ئاشۇنداقچۇ مېڭىشكە توغرا كېلىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم مانا ئاراندا ئاينىڭكى ئۆزىگە يېتىپچۇ بارىدۇ. مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئايغا چىقىش ئىمكانىيىتىچۇ يوق. ئايغا چىقىشچۇ ئىمكانىيىتى يوق. ئۇ يەردە تەكشۈرىدىغان ئۇنداق بىر ئۈسكۈنىمۇ ھەم ئۇنداق بىر نەرسىچۇ يوق. مانا مۇشۇنىڭغا قارىغان ۋاقىت ئۆزىدە ئاللا قۇرئانى كەرىمدە، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە چۈشكەن مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدىكى فَمَحَوْنَا آيَةَ اللَّيْلِ وَجَعَلْنَا آيَةَ النَّهَارِ مُبْصِرَةً دېگەن ئايەتكە قارىغان ۋاقىت ئۆزىدە، مانا ھازىرقى ئۆلىمالىرىمىز ئايدىن بىزنىڭكى مۇشۇ يەر شارىغا چۈشكەن ئاينىڭكى مانا يورۇقى، بۇ ئۆزىنىڭكى ئەسلى نۇرى بولماستىن، ئەسلى نۇرى بولماستىن، شۇ قۇياشنىڭكى مانا يەر شارىنىڭكى ئۆزىگە چۈشكەن، مانا ئايغا چۈشكەن شۇ ئاينىڭكى نۇرىنىڭكى ئەكسى. شۇ ئەكسىدىن ئىبارەت بولغان شۇ نۇرنىڭكى ئۆزى بىزگە يېتىپچۇ كېلىدۇ. بۇ يەردە ئاينىڭكى ئۆزىدىن چىقارغان، ئۆزىدىن چىققان، يەنى يەر شارىدىكىدىن ئىبارەت بولغان بۇنداق بىر نەرسە ئۇ ئاي شارىغىچۇ چىقماي، نېمە، يەر شارىدا يوق. قۇياشنىڭكى، ئۇنىڭكى نۇرى تەبىئىي ھالەتتە ئۇ ئۆزىدىن قايناقلىنىپ چىقىدىغان بىر نۇر. ئەمما يەر شارىدىكىدىن ئىبارەت بولغان بۇ نۇرنىڭكى ئۆزى بۇ يەردە قۇياشنىڭكى نۇرى بۇ ئايغا چۈشۈپ، ئاينىڭكى نۇرى ئاندىن كېيىن قانداقكى قولىمىزغا، مەسىلەن، چىراغلار يەنى ئۆزىگە بىر ئەينەكنى قويساق، ئەينەكنىڭكى ئۆزىگە بۇ قۇراق، بۇ ھېلىقى چىراغتىن بۇ قولىمىزدىكى ئەينەككە نۇرنىڭكى شويلىسى چۈشسە، شوينىڭكى ئەكسى بىزگە كەلگەندەك، ئاينىڭكى نۇرى بىزگە شۇنداقچۇ كېلىدۇ. بۇ ئاينىڭكى نۇرى ئەسلىدە بۇ ئۆزىنىڭ نۇرىچۇ ئەمەس. بۇ نۇر قۇياشنىڭكى ئايغا تەگكەن، ئايدىن كېيىن ئاندىن كېيىن بىزگە ئەكس بولۇپ، يەنى تەتۈر يېنىپ كەلگەن بىر نۇر ئىكەنلىكى ھازىرچۇ دېيىلىۋاتىدۇ. ئەمما قۇرئانى كەرىم، قۇرئانى كەرىم، ئاللا تائالا مانا سۈرە ئىسرانىڭكى 13-ئايىتىدە شۇنداق دەيدىكى، بىز كېچىنىڭكى ئايىتى بولغان، كېچىنىڭكى ئىشارىتى بولغان، كېچىنىڭكى بىر بولغان، مانا ئاينىڭكى ئۆزىنى بىز ئۇنىچۇ ئۆچۈردۇق. يەنى بۇنى ئۆچۈردۇق. يەنى ئۇنىڭكى ئەسلى تېگىدىن ئۇنىڭكى نۇرىچۇ، ئۇنى نۇر چىقمايدىغانچۇ قىلدۇق. بۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە، مانا ئۆلىمالارنىڭكى ئۆزى، ئاينىڭكى ئۆزىدە بۇرۇن ئەسلى بىر نۇر بارتى. ئەسلى قۇياشقا ئوخشاش بىر نۇر چىققىچە. كېيىن بۇ نۇر يوقاپ، ئۇ چاغنىڭ ئۆزى يوقىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ كېلىۋاتقان نۇرنىڭ ئۆزى ئايەتتە دېگىنىمىزدەك، قۇياشنىڭكى نۇرىنىڭكى ئۆزى ئايغا تېگىپ، ئايدىن ئاندىن بىزگىچە يېنىپ كېلىۋاتىدۇ دەيدۇ. ئەمما قۇرئانى كەرىمچۇ؟ قۇرئانى كەرىم كېچىدىن چىقىدىغان، كېچىنىڭكى ئالامەت ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر ئاينىڭكى نۇرى بارتى، بىز ئۇ نۇرنىڭكى ئۆزىنى ئۆچۈردۇق. يەنى ئۆچۈردۇق دېگەن، يەنى بۇرۇن بارتى، ئۇنى چىقماس ھالەت، ئۇنى چىقمايدىغان قىلىپ قويدۇق. شۇنىڭ بىلەن بىز قىلدۇقكى، كېچىنىڭكى ئايىتى بولغان، مانا قۇياشنىڭكى ئۆزىنى بىر كۆرىدىغان، كۆرسىتىدىغان قىلدۇق. يەنى قۇياشنىڭكى نۇرى پۈتكۈل مەۋجۇداتنىڭكى بىر نەرسىنى، يەنە بىر نەرسىنى كۆرىدىغان، مانا كۆرۈش ئارقىلىق مانا نۇر ئاكەن، مانا نۇرنى پەيدا قىلىش ئارقىلىق شۇ نەرسىنىڭكى رەڭگى، جىسمى ئانداق مۇنداق ئىكەنلىكىنى مانا قۇياشنىڭكى نۇرىدىن بەلگىلىنىدۇ. بىز شۇنداق قىلدۇق دەيدۇ ئاللا تائالا. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، قۇياشنى، مانا ئاينىڭكى نۇرىنىڭكى ئۆزىنىڭكى، بۇ ھەرگىز ئەسلى نۇر ئەمەس ئىكەنلىكى، مانا مۇشۇنداق بولسىمۇ، ئۇ نۇرنىڭكى ئۆزىنى ئاللا ئۆچۈرۈپ، مانا قۇياشنىڭكى نۇرىنىڭكى ئۆزى، مانا بۇ يەرگە تەگكەن ۋاقتىمىزدا ئۇ نۇرنىڭكى مۇشۇ يەرگە كەلگەنلىكى بۇ يەردىچۇ، ئايەتتىچۇ دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا ئاللا تائالا مانا بۇ قۇياشنىڭكى ئۆزىنى مۇبسىرەتەن، يەنى بىر نەرسە كۆرسىتىدىغان. مانا بۇ يەردە ئەڭ چوڭ مۇھىم نەرسە. مانا بىز ھازىر كۆزىمىز كۆرۈۋاتقان ئالدىمىزدىكى بارلىق نەرسىنىڭكى ئۆزى، بۇ بىزنىڭكى كۆزىمىزنىڭ ئەمەس. بۇ يەردە قۇياشنىڭ نۇرى شۇ ماددىغا ئۆزىگە چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن ئاندىكى كۆزىمىز شۇنىڭغا ئۇچقۇچىدۇ. ئۇنىڭكى رەڭگىنىڭ ئانداق يا مانداق، جىسمى ئانداق يا تۆت بۇرجەك، ئۈچ بۇرجەك يا ئانداق يا مانداق دېگەنلىكىنى شۇ چاغنىڭ ئۆزىدە قۇياشنىڭ نۇرى بىلەن ئاندىن كېيىن بۇنى كۆرىمىز. مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە قۇياشنى مانا كۈندۈزنىڭكى ئالامىتى بولغان، ئىشارىتى بولغان، مانا قۇياشنىڭكى ئۆزىنى بىز كۆرىدىغان، بىر نەرسە كۆرەلەپ مۇنداق قىلىدىغان دەپ مانا ئاللا بۇ قۇرئانى كەرىمدە مانا مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى تەپسىر ئالىملىرىمىزغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەپ تەپسىر قىلىدۇ دېسە، ئايەتەل لايلى ۋە ئايەتەن ناھارى دېگەن مۇشۇ تەپسىرگە كەلگەن ۋاقتىمىزدا ئۆلىمالىرىمىز مانا بۇ كېچىنىڭكى ئايىتى دېگەن ئاي، كۈندۈزنىڭكى ئايىتى دېگەن قۇياش. ئۇنىڭدىن باشقا مانا مۇپەسسىرلارنىڭكى تەرجىمانى دەپ ئاتالغان ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئۆزى شۇنداق دەيدۇ. بۇ ئەسلىدە بۇرۇن ئاينىڭكى ئۆزىدە مانا قۇياشقا ئوخشاش نۇر چىقتى. كېيىن ئاللا تائالا بۇ نۇرنى چىقمايدىغان قىلىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئاينىڭ نۇرىنى ھەممىنى ئۆچۈرۈپ، مۇشۇنداق قىلغان دەپ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى يەنە قۇرئانى كەرىمدە مۇشۇ ئاي توغرۇلۇق بىر 32، 37مۇ ئەتراپىدا قۇرئانى كەرىمدە بۇ ئاي توغرۇلۇق تىلغىچۇ ئېلىنىدۇ. نېمە ئۈچۈن ئاللا تائالا بۇ ئاينىڭكى ئۆزىنى، بۇ ئاينىڭكى ئۆزىنى ئەسلى، بۇ يەردە ئەسلى نۇر بولغان، بۇ نۇرنى يوق قىلىپ، ئۇ يەردىكى نۇرنىڭكى ئۆزىنى قۇياشتىن كەلگەن نۇرى بۇنداق قىلىدۇ دېسە، چۈنكى ئاللا تائالا ئىنسانلارنىڭكى ما يەر شارىدا ياشاش ئۈچۈن بۇلارغا نىسبەتەن بىر ۋاقىت لازىم، زامان لازىم. زاماننىڭكى قانداق بولغانلىقىنى، قانچە سائەت ۋاقىت، قانچە ئاي، قانچە ھەپتە، قانچە يىل بولغانلىقىنى ئۇقۇش ئۈچۈن، مانا ئاللا تائالا مۇشۇ ئاينىچۇ مۇشۇنداق نېمە قىلغان. ئۇنى مانا باشتا چىققان ۋاقتىمىزدا ھىلال چىقىپ، ئۇنىڭدىكى ئاي بولۇپ، ئاي بولغاندىن كېيىن، ئۇنىڭدىكى مانا ھىلال ئادەت كېلىپ، ئۇنىڭدىكى تۈگىگەندىن كېيىن، يەنە بىر ئاينىڭكى ئۆزىنى چىققانلىقىنىڭ ئۆزى، يەنى دېمەك، ئىنسانلارنىڭكى ئۆزى بۇ ياشىغان ۋاقتىمىزدا يەر شارىنىڭ ئۆزىدە مۇشۇ ھالەتتە نېمە قىلسۇن، ياشىسۇن دەپ مۇشۇ ئارقىلىقچۇ ئاللا بەركەتكەن. شۇڭا قۇرئانى كەرىمدە ئەنە شۇنداق دەيدۇ، يەسئەلۇنەكە ئەنىل ئەھىللە. ئى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بۇ ئىنسانلار سەندىن ئايدىن سورايدۇ، يەنى ھىلالدىن. يا رەسۇلۇللا، بۇ ئاي قانداق ئىش بۇ؟ باشتا چىققان ۋاقتىمىزدا مانا ئىنساننىڭكى مۇشۇ قېشىغا ئوخشاش ئىنچىكە چىقىدىكەن. ئۇنىڭدىن كېيىن كۈندىن كۈنگە مۇشۇنداق يوغىناپ، ئۇنىڭدىن كېيىن 15 كۈندە تولۇق بولىدىكەن. ئۇنىڭدىن كېيىن يەنە تەدرىجىي ھالەتتە بۇ كىچىكلەپ، ئاندىن كېيىن بۇ يوقاپ كەتكەن، بۇ نېمە ئىش دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالا شۇنداق دېدىكى، قۇل ھىيە مەۋاقىتۇ لىنناس. مانا بۇ ئاينىڭكى مۇشۇنداق بولۇشى ئىنسانلارنىڭكى مۇشۇ ياشاش، مۇشۇ يەر شارىدا ياشاشتىن ئىبارەت بولغان مۇشۇ تۇرمۇشىنى مانا بەلگىلەش ئۈچۈن بۇنىڭغا مۇئەييەن بىر ۋاقىت بەكىتىلدى بۇ ئاينىڭكى. ئاينىڭكى مۇشۇنداق ھىلال بولۇپ، بىر تۈگەپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق چىقىشنىڭكى ئۆزىنى ئاللا تائالا مۇشۇنىڭ ئۈچۈن، مۇشۇنىڭغا قاراپ، ھە، پالان ۋاقىت مۇنداق بوپتۇ، پالان ئايدا ئانداق بوپتۇ دەپ، مانا مۇشۇنىڭ ئۈچۈن ئاللا مۇشۇنداق قىلدى. سىلەر ئۇ چوڭ كىچىك بولۇشىنى ئۇنتۇماڭلار. بۇ چوڭ كىچىك بولۇشى سىزگە ھازىر نىسبەتەن مۇھىم ئەمەس. سىلىگە پايدىلىق بولغان تەرىپى نېمە؟ بىزگە پايدىلىق بولغىنى بىر ئىشنى، مەسىلەن، بۇرۇن تارتىپ ئىنسانلار جەمئىيەتتە، ھايات دۇنيادا ياشىغاندىن كېيىن، مانا ئىنسانلارنىڭكى ئۆزى، مانا ئا زاماندا مانداق بوپتىكەن، ما ئايدا مانداق بوپتىكەن، ئا ئايدا مانداق بوپتىكەن دېيىش ئۈچۈن ئەڭ مۇھىم بولغان نەرسە بىزگە نىسبەتەن بۇ. مانا بۇنى سوراڭلار. ئاللا مانا بۇ ئاينىڭكى ئۆزىنى ھىلال شەكلىدە چىقىرىپ، ئۇنىڭدىن كېيىن تولۇق قىلىپ، ئۇنىڭدىن كىچىكلىتىشنىڭكى سەۋەبى مانا مۇشۇ دەپ، مانا ئاللا تائالا مانا مۇشۇ ئايەتتىچۇ، مۇشتاقچۇ دېگەن. ۋە ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە يەنە بىر قانچە يەردە، مانا ئايەتتە دېگىنىمىزدەك، 30 نەچچە يەرنىڭ ئۆزىدە ئاينىڭ گېپىنى ئالىدۇ. مانا وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا. ئاللا تائالا مانا يەر شارىنىڭكى ئۆزىدە ئاينى نۇر قىلدى. يەنى ئايدىڭ قىلدى دەيدۇ. ئايدىڭ قىلدى. قۇياشنىڭ ئۆزى سىراج قىلدى، چىراغ قىلدى. يەنى چىراغ، چىراغ دېگەن نېمە؟ چىراغنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى نۇرنىڭكى ئۆزى، چىراغنىڭ ئۆزىدە ھېلىقى ياققۇچىغا ۋاقتى ئۆزىدە ئاپتوماتىك ھالەتتە ئۆزى نۇر چىقىدۇ. مانا بۇ، مانا بۇنداق قىلدى. قۇياش، قۇياشنىڭكى ئىچىدىكى بۇ ھېلىقى نۇر، بۇ يەردىكى ئايدىڭلىق، بۇ يەردىكى ھېلىقى ئېنېرگىيەنىڭكى ئۆزى ئۇ قۇياشنىڭكى ئۆزىدىچۇ بار. ئەمما ئايغا كەلگەن ۋاقتى ئۆزىدە مانا ئاللا تائالا ئۇنداق قىلماي، يورۇق، يەنى ئايدىڭ قىلدى. ئايدىڭ دېگەن گەپ، مانا ئايەتتە دېگىنىمىزدەك، بۇ ھېلىقى ئەينەكنىڭكى ئۆزىنى بىر چىراغ تۇتساق، چىراغنىڭكى ئەكس نۇرى بىزگە كەلسە ئايدىڭ بولىدۇ. قاراڭغۇ يەردە ئايدىڭ بولىدۇ. يەنى بۇ ئاينىڭكى ئۆزىنى مۇشۇنداقچۇ قىلدى. بۇ كىم قىلدى بۇنى؟ مانا ئاللا دېگەن، مانا مۇشۇنداق نېمە بار؟ ئايەتچۇ بار. يەنە ئۇنىڭدىن باشقا، مانا بۇ قۇرئانى كەرىمدە ئاللا تائالا سۈرە تابارەكنىڭكى بېشىدا يەنە شۇنداق دەيدىكى، تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا دەپ، مانا بۇ ئايەتتىكى ئۆزىدىمۇ ئاللا تائالا ئاسماندا، مانا ئاللا تائالا ئاسماندا بىر مۇنچە بۇرۇج، يەنى ئاينىڭكى چىقىدىغان بۇرۇج دېگەن، مانا ھەر بىر كۈن ئاينىڭكى چىقىدىغان ئۆزىنىڭكى مۇئەييەن بىر ئورنى بولىدۇ. شۇ ئورۇندىكى ئۆزىنى بۇرۇج، يەنى مەنازىل دەپ ئاتىلىدۇ. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا مانا ئاسماندىكى ئۆزىدە بىر نەچچە بۇرۇجلار قىلدى. شۇ بۇرۇجلارنىڭ ئىچىدە چىراغنى قىلدى ۋە ئاينى يورۇپ تۇرىدىغان ئاينى قىلدى. يەنى قۇياشنىڭ ئۆزىنى چىراغ دېدى، ئاينىڭ ئۆزىنى ئۆزى يورۇق چىقىرىدىغان، يەنى ئۆزىدىكى يورۇق ئايدىڭ چىقىرىدىغان، ئايدىڭ بولىدىغان، مانا مۇشۇنداق بىر نېمىنى، مانا ئاينى ئاللا تائالا چىققان، مانا مۇشۇنداق ئاللانىڭ ئۆزىگە مانا كاتتا بىر نېمەت، مانا كاتتا، مانا ئاللا چوڭ كاتتا بولغان بىر زاتتۇر بۇ دەپ، مانا ئاللا تائالا مانا بۇ يەردىمۇ يەنە قۇياشنىڭ ئۆزىنى سىراج، ئاينىڭ ئۆزىنى مۇنىر، يەنى نۇر چىقىرىدىغان، يەنى ئايدىڭ قىلىدىغان مۇشۇنداقچۇ قىلدى ئاللا دەيدۇ. مانا مۇشۇ ئايەتنىڭكى ئۆزىدە مانا شۇنداق ئىكەنلىكىنى مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە 1400 يىلنىڭكى ئالدىدا بۇنىچۇ دېگەن. مانا بۇ ھازىرقى ئىسپات، ھازىرقى ئىلىم-پەننىڭكى ئۆزىدە مانا ئىنسانلار شۇنداق دەيدىكى، قۇياشنىڭكى، مانا ئاينىڭكى ئەسلىدە بۇرۇن نۇر چىقىدىغان بولۇپ، كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدە زامان ئۆتۈشى بىلەن نۇر چىقمايدىغان بولغان. نۇر چىقمايدىغان بولۇپ، بۇ يەردە كەلگەن نۇرنىڭكى ئۆزى قۇياشنىڭكى نۇرىنىڭكى ئەكسىچۇ مۇشۇ يەرگە كەلگەن دەپ، مانا 1400 يىلدىن كېيىن ئىنسانلار بۇ كەشپىي ئىلىمنى ھازىر ئوتتۇرىغىچۇ قويدى. ئەمما قۇرئانى كەرىمچۇ؟ قۇرئانى كەرىم بۇنىڭدىن 1400 يىل بۇرۇن قويدى. 1400 يىل بۇرۇن قويغان ۋاقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا بۇنداق بىر تەرەققىيات، بۇنداق بىر ئىلىم-پەننىڭكى ئۆزىدە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە تەرەققىي قىلغان بىر ئىشچۇ يوق. ھەم ئاسمانغا چىقىدىغان يا ئۇچقۇچىلىق، ئالەم ئۇچقۇچى، ياكى ئايروپىلان، ياكى ئۇنداق بۇنداق دەيدىغان بۇنداق بىر نەرسىمۇ چۈشى يوق. ھەممىمىز بۇنى شۇ مەلۇم. مانا مۇشۇنىڭغا قارىغان ۋاقىت ئۆزىدە، مانا بۇنى دېگەن كىشىنىڭكى ئۆزى جەزمەن ئىنساننىڭكى ئۆزىچۇ ئەمەس. بۇ گەپ قۇرئانى كەرىم ئىنسانلارنىڭ سۆزىچۇ ئەمەس. بۇ جەزمەن بىر پۈتكۈل كائىناتنى يوق يەردىن بار قىلىپ مۇشۇنداق ياراتقان بىر زاتنىڭكى نېمىسى ئىكەن بۇ؟ سۆزى ئىكەن دېگەنلىكنى نېمە قىلىدۇ؟ ئۇقتۇرىدۇ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى مەن پەيغەمبەر دېدى. پەيغەمبەر دېگەندىكى پەيغەمبەرلىكنىڭكى بىردىنبىر دەلىلى مانا مۇشۇ قۇرئانى كەرىمدىكى ئوتتۇرىغا قويغان ئاينىڭكى نۇرىنىڭكى ئۆزى ئۆزىدىن ئەمەس، قۇياشتىن كەلگەنلىكىنى بىر ئۇقتۇرغانلىقىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا دەلىلى. پەيغەمبەر ئىكەنلىكىنى شۇ دەلىلى دەيمىز. ئەگەر سەن پەيغەمبەر دېمىسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەپ باق. شۇ 1400 يىلنىڭكى ئالدىدا، يەنى 1000 يىلنىڭكى ئالدىدا ھازىرقى دەۋردىكىدەك مۇشۇنداق ئايروپىلان، ئالەم ئۇچقۇچى ۋە ئۇنىڭدىن باشقا ھەر قانداق مۇشۇنداق، مۇشۇ ئۈستۈنگە ئاسمان، ئۇچىدىغان مۇشۇنداق ئۇچقۇچتىن ئىبارەت بولغان ئۈسكۈنىلەر، بىر ئالەتلەر كەشىپ قىلىنغان. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەگەر شۇ دەۋردە شۇنداق بىر ئىلىم بولغان بولسا، ئۇ چاغ بىزدە مانا پالان يەردە ئاشتاق قىلغان، بۇ ئاشتاق قىلغانتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە ئايغا چىقىپ بۇنى تەكشۈرگەن يا باشقا ئادەم تەكشۈرۈپ قىلىۋالغان دېيىشكە توغرا كېلەتتى. لېكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئۇ زاماننىڭكى ئۆزىدە ئۇنداق بىر كەشپىيات، ئۇنداق بىر نەرسىچۇ يوق. يوق بولغاندىن كېيىن، مانا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، مەن ئاللانىڭ ئەلچىسى. ماڭا چۈشكەن بۇ قۇرئانى كەرىم مېنىڭ سۆزۈم ئەمەس، ئاللانىڭ سۆزى. مانا ئاللانىڭ سۆزى دېگەندىن كېيىن، ئەگەر ئاللانىڭ سۆزى دېمىسەڭ، مانىڭغا قاراپ باق. ئەگەر ئىنساننىڭ سۆزى دېسەڭ، مەن ساڭا ئوخشاش ئىنسان. ئۇنداق بولغاندىن كېيىن، ئىنسان بولغاندىن كېيىن، مېنىڭ دەۋرىمدىكى ئۆزىدە ئۇنداق بىر ئىنسانىيەت، ئۇنداق بىر نەرسە ھېچقانداق بىر كەشىپ قىلغىنى يوق. ئەمىسە مانا كىم دېدى؟ بۇنىچۇ دەپ باق دېگەنچۇ گەپ بولدى. ئانداق بولغاندىن كېيىن بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان مانا ئىلمىي مۆجىزە دەلىلنىڭكى بىرسىچۇ مۇشۇ. ئەمدى يەنە بىر دەلىل بار. مانا بىز ھاياتلىقنىڭكى ئاساسىي مەنبەئى بولغان ھاۋا. مانا ئاللا تائالا مۇشۇ ئىنسانلار نەپەس ئالىدىغان ھاۋانىڭكى ئۆزىنى مانا شۇنداق بىر ياراتتىكى، بۇ ئىنسانلارنىڭكى ياراتقان، مانا ياشىغان بۇ يەر شارىنىڭكى ئەتراپىدا شۇنداق بىر قالقان بىر شەكىلدە بۇ ئاتموسفېرا، يەنى ھاۋا شۇنداق قاپلاپچۇ تۇرىدۇ. بۇ ھاۋانىڭكى ئاساس نېمىسى ئىنسانلارغا مەنپەئەتلىك. ئىنسانلار مانا جانلىقلار بۇ يەردە ياشىسۇن، مانا شۇلار ھايات كەچۈرسۇن دەپ ئاللا تائالا بۇ ھاۋانىڭكى ئۆزىنى بۇ يەردىچۇ ياراتقان. ياراتقان بولغاندىن كېيىن ھاۋانىڭكى ئۆزىگە قارىساق، بىز مۇنداق ئاسمانغا قارايمىز. مانا ئاسمانغا قارىغان ۋاقىت ئۆزىدە بۇ ھاۋانىڭكى ئۆزى، مانا بىزدە بۇ ئىنسانلار جانلىقلار بار يەرنىڭكى ئۆزىدە بۇ ھاۋا ناھايىتى جىق. ئەمما بۇ ھاۋانىڭكى ئۆزى مانا قانچىكى ئاسمانغا مانا ئېگىز كۆتۈرۈلگەنچە بۇ ھاۋا ئۇ يەردىچۇ يوق. مانا بۇ يوق. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئىنسانلار مانا ئايروپىلانغا چىقىدۇ، ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئۇچقۇچلارغا چىقىش ئارقىلىق مانا ھاۋانىڭكى مۇشۇ ئىنسانلار ياشىغان، يەنى يەر شارى بىلەن دېڭىز بىلەن دېڭىزنىڭكى ئۈستى 32 كىلومېتىر، 50 كىلومېتىر ئارىلىقنىڭكى ئۆزىدە بۇ ھاۋانىڭكى ناھايىتى زىچ ئىكەنلىكى بۇ يەردە شۇ دېيىلىدۇ. مانا بۇ شۇ 99% ھاۋا مۇشۇ يەر شارىنى قاپلىغان، مۇشۇ يەر شارىنى قاپلىغان مۇشۇ قاتلامنىڭكى ئۆزىدە مانا 32 كىلومېتىر ئەتراپىدا 99% ئەتراپىدىكى ھاۋا، يەنى ئوكسىگېن، مانا مۇشۇ يەردە دەيدۇ ئەمدى. مانا بۇنى ھازىرقى ئىلىم-پەن ئىنسانلىرى بۇ يەردە شۇ ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئەمما 32 كىلومېتىردىن كېيىن 50 كىلومېتىر ئاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى 99، 100 كىلومېتىر ئاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھاۋا تەدرىجىي ھالەتتە بۇ ئازلاپ بارغانچە ھاۋاچۇ يوقاپ كېتىدۇ. يوقاپ كەتكەندىن كېيىن بۇ ھاۋانىڭكى بېسىم قۇۋۋىتى مۇشۇ يەر شارىنىڭكى ئۈستىدە ياشاۋاتقان ھەر بىر جانلىق، ھەر بىر نەرسىنىڭكى ئۈستىدە، مانا ئىنسانلارنىڭ ئۈستىدە بۇ ھاۋا ناھايىتى زىچ بولغاندىكىن، بۇ يەردە ھەر بىر ئىنسانغا نىسبەتەن بىر قانچە ئون كىلومېتىر ئېغىرلىقتىكى بىر نەرسە بۇ ئىنساننى بېسىپ تۇرىدۇ. مانا بېسىپ تۇرۇش ئارقىلىق بۇنى ھېچقانداق سەزدۈرمەي، مانا بۇ ئىنساننىڭكى بېشىغا مەسىلەن 10 نەچچە كىلومېتىر بىر نەرسە ئارتىپ قويىدىغان بولسا كۆتۈرەلامدۇ ئۇنى؟ يا 1 كىلو، يەنى 1 كىلو، 1 تون بىر نەرسە، مەسىلەن، 1-2 تون يا 100 كىلو بىر نەرسە كۆتۈرەلمەيدۇ. يەنى شۇنداق بىر نەرسە ئىنساننى ئاشۇنداق بېسىپ تۇرىدىغان گەپ. تۇغقاندىكى شۇنىڭ بىلەن بۇ ئىنسان بۇ يەردە نەپەسلەنگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردىكى ئېغىرلىقىنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ھېس قىلمايدۇ. بۇ يەردە نەپەس سىقىلىپ ئۇنداقچۇ بولمايدۇ. ئەمما شۇ ئىنساننىڭ ئۆزى 30 نەچچە كىلومېتىر بىلەن 50 نەچچە كىلومېتىر شۇنداق ئاشقاندىن كېيىن تەدرىجىي ھالەتتىكى ئۆزىدە بۇ يەردە ئۇ ئىنسانغا نىسبەتەن ھاۋا ئۇ يەردە ئاز بولىدۇ. يەنى ئاتموسفېرا بۇ يەردە نېمە بولىدۇ؟ ھاۋا ئاز بولىدۇ. ئەمدى بۇ ھاۋانىڭكى پايدىسى، ئاللا تائالا ئىنسانلارغا شۇنداق بىر تىنىشتىن ئىبارەت بولغان، مانا ھايات قېلىشتىن ئىبارەت بولغان بۇ تەرىپى بىلەن بۇنى ئاساس قىلىپ ياراتقاندەك، يەنە ئاللا تائالا بۇ ئىنسانلارغا مانا مەنپەئەتلىك قىلىپ، رەھمەت قىلىپ، مانا مۇداپىئە قىلىش جەھەتتە بۇنى ئاجايىپ قالقان قىلىپ ئاللا بۇنىچۇ ياراتقان. مانا يەر شارىنىڭكى مۇشۇ دومىلاق شەكىلدىكى ئىبارەت بولغان يەر شارىنىڭكى مۇشۇ 30 نەچچە كىلومېتىر، 50 نەچچە كىلومېتىر ئەتراپىدا ۋە ئۇنىڭدىن باشقا 100، يەنى ئەڭ يۇقىرىسى 540 كىلومېتىر. 540 كىلومېتىر ئەتراپىدا بۇ يەردە ھاۋا بار. ئەمدى ئەڭ جىق ھاۋانىڭكى ئۆزى، مانا 99% ھاۋا 32 كىلومېتىر ئەتراپىدا. ئۇنىڭكى ئەڭ يۇقىرىسى 540 مېتىر، 40 كىلومېتىر يا 550 كىلومېتىر ئەتراپىدا بۇ يەردە ھاۋا بار. ئۇنىڭكى نېرىسى ھاۋا يوق. مانا ئۇنىڭ نېرىسى ھاۋا يوق. شۇڭا ئايرىپ، مانا ئۇنىڭدىن باشقا ئۇچقۇچىلارنىڭكى نېمىسى مانا، ئاشۇ ئايروپىلاننىڭكى ئاشۇنداق بىر ئىشلارنىڭكى ئۆزى، مانا ئاشۇ ياسىغان ۋاقتىمىزدا ئاشۇنىڭ ئالاھىدە دىققەت قىلىپ، بۇ ئايروپىلاننى شۇنداقچە ياسىغان. ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئالەم بوشلۇققا چىقىدىغان ئالەم ئۆزىمۇ، مانا ئاشۇ ماڭغان ۋاقتى ئۆزىدە، مانا ئاسمان ئاشۇ چىقىپ كەتكەن ۋاقتى ئۆزىدە كۆرۈلىدۇ. شۇ ھاۋادا ئۇچقاندەك، لەيلەپ ماڭغاندەك ئاشۇنداق بىر شەكىلنىچۇ نېمە قىلىمىز، ئۇ يەردە كۆرىمىز. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ چۈنكى بۇ ئىنسان، بۇ ئىنساننىڭ ئۆزى مانا 550 كىلومېتىر يا 600 كىلومېتىر ئەتراپىدا شۇنداق چىقىپ كەتكەندىن كېيىن، ئۇ يەردە بېسىپ تۇرىدىغان بۇ ھاۋا ئۇ ئىنساندا بولمىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ يەردە ئاپتوماتىك ھالەتتە ھاۋادا ئۇچىدىغان يا ماڭىدىغان مۇنداقچۇ بولمايدۇ. بېسىم ئۇ يەردە يوق. يەنى ھاۋا يوق. بۇنىڭغا لايىق بولغان بىر شەكىلدە، شۇڭا ئۇ ھاۋا ئۇچقۇچى، يەنى ئالەم، يەنى كېمىلىرىنىڭكى ئۆزىنى شۇ شەكىلدە ئۇلار مانا ياساپ، ئاشۇنىچۇ، ئاشۇ شەكىلدىچۇ قىلىدۇ. يەنى دېمەك، بۇ يەردە بۇ 540 مىليون، يەنى 540 كىلومېتىر، يەنى 550 كىلومېتىر ئەتراپىدىكى بىر يەرنىڭكى ئۈستىدە مانا ھاۋا يوق ئىكەنلىكىنى، بۇ ھاۋانىڭكى ئەڭ جىقى 99% ئەتراپىدىكى ھاۋانىڭكى مانا 32 كىلومېتىر، 50 كىلومېتىر يەردە بار ئىكەنلىكىنى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەۋرىدە ھېچكىم بۇنى بىلەلمەيدۇ. ھېچكىم بۇنى بىلەلمەيدۇ. مانا ھاۋا يوق ۋاقىتنىڭ ئۆزىدە ئادەمنىڭكى دىلىچۇ سىقىلىدۇ، كۆڭلى سىقىلىدۇ، نەپەس ئالالمايدۇ. شۇڭا مەلۇم دەرىجىدە ئىنسانلار ئېگىز يەرگە چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ھاۋانىڭكى ئاساسى پەس بولىدۇ. تۆپىدىچۇ بولمايدۇ. مەسىلەن، ئېگىز تاغ يا باشقا بىر يەرگە چىقىپ قالساق، ئۇ چاغدا ھاۋا شالاڭكەن دەيدىغان مۇشۇنداق بىر نېمە بار، گەپ سۆزلەرچۇ بار. مانا بۇنىڭغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىڭدىن 1400 يىلنىڭكى ئالدىدا قۇرئانى كەرىمدە مانا ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدىكى، نېمە دەيدۇ ئاللا بۇ توغرۇلۇق؟ نېمە دەيدۇ؟ ئاللا تائالا شۇنداق دەيدۇ: فمن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام، ومن يرد أن يضلله يجعل صدره ضيقا حرجا كأنما يصعد في السماء دەپ ئاللا تائالا سۈرە ئەنئامنىڭكى 135-ئايىتىدە مانا شۇنداقچۇ دەيدۇ. نېمە دەيدۇ؟ ئاللا شۇنداق دەيدۇ. ئاللا تائالا بىر ئادەمنى ھىدايەت قىلىشنى ئىرادە قىلسا، ما ئادەم ھەقنى تاپسۇن، ھەق يولدا ماڭسۇن دەپ، مانا ئاللا شۇ ئادەمنى ئاشۇنداق قىلىشنى ئىرادە قىلسا، ئاللا تائالا ئۇ ئادەمنىڭكى كۆكسىنى ئىسلام دىنىغا، ئىسلام دىنىغا كۆكسىنى شەرھلەيدۇ. يەنى ئۇ ئادەم، ئاللا ما ئادەم ھىدايەت توغرا يولنىڭ ئۈستىدە بولسۇن، ھەق يولنىڭ ئۈستىدە بولسۇن دەپ ئاشۇنى ئىرادە قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى كۆڭلى ئىسلام دىنىغا شۇنداق شەرھلىنىپ، شۇنداق راھەتلىنىپ، ئىچ-ئىچىدىن راھەتلىنىپ، ئىسلام دىنىغا كىرىپ، شۇنداق مۇسۇلمان بولغان ھاماناملا ئۇ ئادەمنىڭكى پۈتكۈل ۋۇجۇدىدا مانا مۇشۇ ئىسلام دىنى دەپ شۇنداق قوشۇپ كېتىدىغان، شۇ ئىسلام دىنىنىڭ ئەمر پەرمانلىرىنىڭ ئۆزىنىڭ ئىچىدە قوشۇلۇپ قىلىدىغان، ئۇنىڭكى ھەق ناھەقنى ئۇ ئادەم بىلىدىغان، رەسمىي رازى بولىدىغان، نېمە دېسە شۇ بويىچە قىلىدىغان، مانا شۇنىڭكى مانا ئاشۇنى ئالىي قىلىمەن، ئاشۇنى مانا ئۈستۈن، ئاشۇ ئىنسانىيەت بۇ مانا ئىنئامدىن مانا پايدىلانسۇن دېگەندەك ئاشۇنداق ئىشنى ئاللاچۇ ئادەمچۇ قىلىدۇ. مانا ئاللا تائالاچۇ مۇشۇنداقچۇ قىلىدۇ. بۇ ئىسلام دىنىدىكى مانا مۇسۇلمانلارنىڭكى ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولۇشنىڭكى مانا بىر ئالامىتىچۇ شۇ. مانا نەدە قۇرئانى كەرىم، نەدە ھەدىسى رەسۇلۇللا دېسە، نەدە ھەقىقىي مۇئمىن، ھەر نەدە بىر مۇسۇلمان بولۇپ قالغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دىننىڭكى، مانا ئىسلام دىنىنىڭكى ئەھكامى، گەپ سۆز كەلگەن شۇنداق راھەت، شۇنى ئاڭلىسا ئاڭلىسا كېلىدىغان، مانا ئۇنىڭ ئىچىدە مانا ئەمەل قىلسا ئەمەل قىلغۇسى كېلىدىغان بۇنداق بىر ھالەتچۇ بولىدۇ. ئەمما ئاللا تائالا بىر ئادەمنى مانا ئازدۇرۇشنى ئىرادە قىلسا، يەنى ئۇ ئادەمنىڭكى ئاللا تائالا بىر ئادەمگە مانا ئەقىل بەردى. ئەقىلنى ئىشلىتىش ئۈچۈن مانا بىر نەرسە بىلىدىغان قابىلىيەتنى بەردى. كۆز بەردى، قۇلاق بەردى. ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا يەنە رەھمەت قىلىپ پەيغەمبەر ئەۋەتتى. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەۋەتىش بىلەن بىللە كىتابچۇ چۈشىدۇ. مانا مۇشۇنداق ئىمكانىيەت بار تۇرۇقلۇق ئۇ ئادەم بۇنىڭغىچۇ ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن ھەممە نەرسە نېمەت، ھەممە نەرسە شۇ بار. قۇلىقى بار، مانا كۆزى بار، ساق، مانا ئەقىل ئىشلەيدۇ، ئۇنىڭدىن باشقا قۇرئان بار، ھەم پەيغەمبەر بار. مانا مۇشۇنداق تۇرغۇن بۇ ئادەم بۇنى ئۇنىمىغاندىن كېيىن قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ ئاللا تائالا بۇ ئادەم مانا ھىدايەت قىلىنمايدىغان ئادەمكەن. توغرا يول ئۈچۈن ئىزدىمىدى بۇ ئادەم. بۇنىڭ ئۈچۈن مانا ئەقىلنى ئىشلەتمىدى دەپ ئاشۇنداق بىلگەندىن كېيىن بۇ ئادەمگە مانا ئازدۇرۇپ بۇنىڭدىكى ئېزىپ كەتسۇن دەپ مانا ئاشۇنداق بەركەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ بۇ ئادەم؟ يەنى دىندىن چىقىپ كەتمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى كۆكسى مانا شۇنداق بولىدۇكى، ئۇ كۆكسىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ناھايىتى تار قىلىدۇ. ناھايىتى تار قىلىدۇكى، ھەرەج. مانا ھەرەج قىلىدۇكى، ئۇ كۆكسى شۇنداق تار بولۇپ، مانا ئۇ ئادەمنىڭكى كۆكسىنىڭ ئىچى تىت-تىت بولۇپ، مانا دىننىڭكى، ئىسلام دىنىنىڭكى، قۇرئانى كەرىمنىڭكى، مانا ھەدىسنىڭكى گېپىنى قىلسا، ئىچ-ئىچىدىن ناھايىتى خەپ بولۇپ، تىت-تىت بولۇپ، ئاچچىقى كېلىپ، ئىسلام دىنىمىزنىڭ شوئارى، مەسىلەن، قۇرئانى كەرىم، ھەدىس، مەسچىت، ئاياللارنىڭ ھىجابلىرى ۋە ئۇنىڭدىن باشقا ئىسلام دىنىنى ئۇقتۇرىدىغان، مانا تالىبىل ئىلمى، قۇرئانى كەرىم، ئەرەبچە تىل دېگەندەك مۇشۇنداق نەرسىنى كۆرسە، ئۇ ئادەم ئىچ-ئىچىدە تۇرالماي، بىر نەرسە ئىچىگە، بىر نەرسە، مۇشۇ شوخىدەك بىر نەرسە ئىچىگە تىقىپ تارتقاندەك ئاشۇنداقچۇ قىلىدۇ. قانداق بولىدۇ ئۇ ئادەمنىڭ شەكلى؟ كأنما يصعد في السماء. گوياكى ئۇ ئادەمنىڭكى مانا ئاشۇ دىننىڭ گېپىنى ئاڭلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ ئىسلامنىڭ گېپىنى ئاڭلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئىسلامنى بىلدۈرىدىغان ئاشۇنداق ئالامەتلەر، ئىشلارنى كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ئادەمنىڭكى كۆكسىنىڭكى شۇنداق تار، تىت-تىت بولۇشنىڭكى ئۆزى ئاسمانغا ئۆرلىگەندەك بولىدۇ. مانا گويا ئۇ ئاسماندا ئۆرلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ كۆكسى شۇنداق تىت-تىت بولۇپ، ئاشۇنداق پۈتۈن ۋۇجۇدى سىقىلىپ، ھاۋا بولمىغاندىكىن، مانا ئاشۇنداق قىلدى. مانا دىندا ھىدايەت تاپمىغان، مانا ھەقىقەتكە قايتمىغان، دىننى ياخشى كۆرمىگەن، مانا مۇشۇ ئادەملەر، يەنى نىپاق، مۇناپىقلارنىڭكى، قەلبى كېسەل ئادەملەرنىڭكى ئىشىچۇ مانا مۇشۇنداق دەيدۇ ئاللا تائالا. ئۇنداق بولغاندىكىن، بىز ھازىرقى مانا دەۋرىمىزگە قاراپ باقىلى. مانا چوڭ بىر ئىككى سىنىپ بار. بىرسى كاپىر، زادى كاپىر. زادى كاپىرنىڭكى نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا، يەنى ئىسلام دىنىنىڭكى ھېچقانداق ئۇ ياخشى كۆرمەيدۇ. شۇنىڭ قاتارىدا ئەمدى مەن شەكىل جەھەتتە مەن مۇسۇلمان دەپ، ئەمما قەلبىي جەھەتتە رەسمىي ئىسلام دىنىنىڭكى ئىمان ئۇ ئادەمنىڭ قەلبىگە ئورۇن ئالمىغاندىكىن، شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ يەردە قانداق قىلىدۇ؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ يەردە كۆڭلى رەسمىي بىئارام بولىدۇ. بىر تەرەپتىن مەن مۇسۇلمان دەيدۇ، يەنە بىر تەرەپتىن كۆڭلى ئارام بولىدۇ. بۇ نىپاق. بۇ نىپاقنىڭكى ئۆزى ئۇنىڭكى قەلبى كېسەل. ئۇ قەلبى كېسەل پاسكىنا بولغاندىن كېيىن، ئۇ يەردىكى ئىماننىڭكى ئۆزى مۇشۇنداق ئىماننى، ئاللانىڭكى بار، ئاللانىڭ بىر ئىكەنلىكىنى ئۇقتۇرۇپ بولىدىغان نەچچە مىليون دەلىل بولسا، دەلىل تۇرسىمۇ، شۇنداق تەبلىغ قىلىپ بەرگەن مۇشۇنداق ئادەملەر تۇرسىمۇ، ئۇ ئادەم ئۇ دىننى ياخشى كۆرمەي، ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىدىغان گەپ، ئۇنى ھاقارەتلەپ، كەمسىتىپ قىلىدىغان گەپ. بۇ ئىنساننىڭكى قەلبى كېسەل، كېسەل بولغاندىكىن ئۇنىڭ ئۈچۈن قوبۇل قىلمايدۇ. قوبۇل قىلمىغان ئىچ بولسا ئاشۇنى ھاقارەتلەپ، گەپنى قىلىدىغان ئاشۇنداق ھالەت بولىدىغان گەپ. بۇ نىپاق بولغان، قەلبى كېسەل بولغان ئادەمنىڭكى نېمىسى ئۇ بەلگىسى. بۇ قەلبى كېسەل بولغان ئادەملەرنىڭكى ئۆزى. شۇڭا ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق، ئىمان قانداق ئادەمنىڭكى قەلبىدە بولىدۇ؟ يەنى قانداق قەلبىدە ئىمان ئورۇن ئالىدۇ؟ بۇ يەردە نېمە دېدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىمان ئۇ ئادەمنىڭكى قەلبى پاكىز بولسا، رەسمىي ساغلام، ساپ بولسا، ئاندىن كېيىن بۇ ئىمان رەسمىي ئۇ ئادەمنىڭكى قەلبىگە ئورۇن ئېلىپ، ئىماننىڭكى گېپى كىرگەن ھامان كۆڭلى شۇنداق خوشۇپ كېتىپ، شۇ ئارقىلىق ھەق مۇشۇنداق بولۇپ كېتىدۇ دېدۇق. ئەمما بۇ ئادەمنىڭكى قەلبى مەرەز. بۇ مەرەزنى ئۆزى ئۈچۈن كەلتۈرگەن. ئۆزى قانداق قىلغان؟ مانا ئاللا تائالا مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى، ياخشى ئادەمنىڭكى مانا قۇلىقى بولغاندەك، كۆزى بولغاندەك، مانا تەپەككۇر بولغاندەك، تېخى مېنىڭكى ئۇلىدىن يېقىن، تېخى ما ئادەمنىڭ ئۆزى خۇراپىي، ئۇ نېمە، ئۇ دېگەن كاللىسى ئىشلىمەيدىغان، ئۇ دېگەن قەدىمىي ئادەملەر دەپ تېخى مۇنداق دەيدۇ. ئەمما ئۆزى ناھايىتى ئەقىللىقنى قىلىدۇ. مانا مۇشۇنداق تۇرغان ئۇ ئادەم ئىمانغا كېلىدۇ ئۇنىمايدۇ. مانا كۈندە ئۆزىنىڭ ۋۇجۇدىدا، ئۆزىنىڭ كۆز ئالدىدا ئاڭلاۋاتقان، كۆرۈۋاتقان بارلىق نەرسىنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ ئىمان. ئىماننى بىلدۈرۈپ تۇرىدۇ. بۇنىڭغا ئۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ ئۇنىمايدۇ. ئۇنىمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ قەلبى كېسەل بولىدۇ. كېسەل بولغان ئاللا بۇ ئادەمنى ھىدايەتچى قىلمايدۇ. يەنى ھىدايەت شۇ. ئۇ ئادەم قەلبى شۇنداق بولدى، يەنى ئېزىپ كەتتى. ئېزىپ كەتكەندىن كېيىن ئانداق قىلغان گەپ. مانا سېنىڭ قەلبىڭنى، سېنىڭكى قەلبى، سېنىڭكى ئەقلىڭنى، كۆزۈڭنى، قولۇڭنى ھەممىنى سالامەت قىلدىم. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەۋەتتىم، كىتاب چۈشۈردۈم. ئەمدى مۇشۇنداق قىلدى، يەنە مۇشۇنداق قىلىدىغان گەپ بار، ئۇنداق ئىش بولمايدۇ. ئەمدى بۇنىڭدىكى قەلبىڭ نېمىگە مۆھۈرلەندى، شۇڭا بۇنىڭدىكى ئېزىپ كېتىسەن دەيدىغان بىر قانۇنىيەتچۇ بار. مانا مۇشۇ ھەقىقەتكە ھازىر قاراپ باقساق، بىزدىكى جەمئىيىتىمىزمۇ ھازىر مۇشۇ ئەھۋال ئۈچۈن كۈلۈۋاتىمىز. مانا، نەدە بولسا ئىسلام دىنىغا مۇسۇلمانلارنىڭكى شەنى، مۇسۇلمانلارنىڭكى ئالامىتى، مانا شوئارنى بىلدۈرىدىغان ھەر قانداق گەپ سۆز، ھەرىكەت ھەم قىياپەت، كىيىم-كېچەك بولسا، ئۇ ئۈچۈن چىدىمايدۇ. نېمە ئۈچۈن چىدىمايدۇ؟ ئەمما كاپىرغۇ مەيلى. كاپىر زادى چىدىمايدۇ، ئۇنىڭغا ئۆچ. مانا ھەممىنى شۇ قىلىۋاتىدۇ. ئەمما مەن مۇسۇلمان دەپ بۇ ئادەم نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ؟ چۈنكى ئۇنىڭكى قەلبى كېسەل. قەلبى كېسەل بولغاندىن كېيىن، بۇ ھەقىقىي ئىسلامنى، مۇسۇلمانلىقنى، ئىماننى بىلدۈرىدىغان بۇ ئىشلارنىڭ ئۆزى، قەلبنىڭ ئۆزىگە رەخسىيە بېرىپ، ئۇ يەردىن چىقىشمايدۇ. چىقىشمىغاندىن كېيىن بۇ ئىچىدىكى بۇ مىكروب قۇرت ئۇ يەردە تۇرماي، ئاندىن كېيىن بۇ ئادەمنى يۆلىتىپ، ئارانلا قىلسا دىنغا ھاقارەت قىلىدىغان، مۇسۇلمانلارغا ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان مۇشۇ ئىشنى شۇ قىلىدۇ. بۇ گويا قانداق قىلىدۇ؟ مانا ئاسمان تەرەپكە، يۇقىرى تەرەپكە بىر ئادەم چىقسا، ھاۋانىڭ كەملىكىدىن نەپەس ئالغان ۋاقىت شۇنداق سىقىپ تۇرالماي، ئاشۇ ۋاقىتتا پەرىشان بولىدۇ. مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ دەيدۇ. يەنى بىزنىڭ جەمئىيىتىمىز مۇشۇ. يەنى دېمەك، بىزنىڭكى مانا ئاساسىي دەرسىمىزنىڭ ماۋزۇيى، يەنى بۇ ئايەتنىڭ ئۆزىدە كأنما يصعد في السماء دېدى ئاللا تائالا. كأنما يصعد في السماء دەپ، گوياكى شۇ ئېزىپ كەتكەن، شۇ ئازغۇن، شۇ قەلبى كېسەل ئىنسانلارنىڭكى قەلبى قانداقكى، مانا ئاسمان يۇقىرى تەرەپ چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە ھاۋا ئاز بولىدۇ، شۇنداق قەلبى، ۋۇجۇدى سىقىلغاندەك، مانا بۇ ئادەمنىڭ ۋۇجۇدى سىقىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە چىقىدىكى ئاسمان تەرەپتە رەسمىي مانا، ما يەردە تۇرساق، ھېچقانداق بىر ئادەمنىڭكى قەلبى بۇ يەردە سىقىلمايدۇ. يۇقىرىغا چىققان ۋاقتىدا سىقىلىدۇ، دېدى ئاللا تائالا. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە يۇقىرى ئاسمانغا چىقىپتىما؟ چىقمىدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايروپىلان يوق. ئايروپىلان قاچان بولدى؟ 1900 نەچچىنچى يىل ئىچىدە تېخى ئاران 100 يىلدىن ئاران ئاشتى. ئۇنىڭ ئالدىدا ئايروپىلان يوق، ئۇچقۇچى بىر نەرسە يوق. تېخى شۇنداق بىر دەۋر. تېخى شۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن 100 يىلدىن كېيىن، 1900 نەچچىنچى يىلدىن كېيىن، ئاندىن كېيىن ئاران ئايروپىلان كەشىپ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن تەرەققىي قىلىپ، مۇشۇنداق قىلىپ ئادەم ئۇچۇپتۇ دەپ، مانا شۇنداق كىلومېتىر، مانا سائىتىگە نەچچە يۈز مىڭ كىلو، نەچچە كىلومېتىر، مانا 100 كىلومېتىر، 1000 كىلومېتىر ئەتراپىدا ماڭىدىغان ئاشۇنداق بىر نەرسە ۋە ئۇنىڭدىن كېيىن ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ناھايىتى تېز سۈرئەتتە ماڭىدىغان مۇشۇنداق بىر نەرسىنى شۇ كەشىپ قىلدى. بۇ قاچان؟ تەك 100 يىل، يەنى 50-60 يىل ئەتراپىدا شۇ بولدى. بۇنىڭكى ئالدىدا ئۇنداق بىر ئىش بارمىتى؟ ئۇنداق بىر ئىش يوق. ئۇنداق بىر ئىش يوق. مانا ئاسماندا ھاۋانىڭكى مانا 30 نەچچە كىلومېتىر ياكى 50 نەچچە كىلومېتىرنىڭكى ئۈستىدە ھاۋانىڭكى ئازلاپ بارىدىغانلىقى، بۇ يەردىكى ئاتموسفېرادىن ئىبارەت بولغان بۇ ھاۋانىڭكى يەر شارىنىڭكى ئەتراپىدا پەقەت 540 مىڭ كىلومېتىر ئەتراپىدا، مانا مۇشۇ ئەتراپىدا بولىدىغانلىقىنىڭكى ئۆزىدە ھېچكىم بۇ يەردىچۇ ئۇنىچۇ بىلمەيدۇ. بۇنىچۇ بىلمەيدۇ. بۇنى ھېچكىم بىلمەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. بۇنى قۇرئانى كەرىم 1400 يىلنىڭ ئالدىدا دەۋاتىدۇ. مانا مۇشۇ ھەقىقەتكە قاراپ، جەزمەن مانا بۇ سۆزنىڭكى ئۆزى بىر ئىنساننىڭ سۆزى ئەمەسكەن. بۇ كىمنىڭ سۆزى ئىكەن؟ بۇ پۈتكۈل كائىناتنى ياراتقان، يوق يەردىن بار قىلىپ مۇشۇنداق ئېلىپ كېتىپ بارغان بىر زاتنىڭكى نېمىسى ئىكەن؟ سۆزى ئىكەن دېگەنلىكنى بۇ نېمە قىلىدۇ؟ ئۇقتۇرىدۇ. مانا بۇنىڭغا قاراپ، نىڭكى دىنىمىز، ئىسلام دىنىمىز، بىزنىڭكى پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا مانداق نېمە دەيمىز ئۇنى؟ پەيغەمبەر دەيمىز. مانا ئىنسانلار ئويلاپ قالغاندەك، ئۇ زاماننىڭ قەدىمىي زاماندىكىدەك ئۇنداقچۇ ئەمەس. بۇ ئىنسانلارنىڭكى ھازىرقى قەلبى كېسەل، پاسىق، نىپاق، يەنى كاپىرلىقى مەيلى. بۇنداق ئىنسانلارنىڭكى مانا ئويلىغاندەك بىر ئادەمچۇ ئەمەس. بىزدىكى پەيغەمبىرىمىز، مانا مۇنداق نېمە ئۇ پەيغەمبەر، 1400 يىلنىڭ ئالدىدا چۈشسىمۇ، مانا ئاران شۇ ۋاقىتنىڭ ئىچىدە چۈشكەن ئىلىمنى تېخى، ئاش تېخى 1400 يىلدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭ گېپىنى بىلالىغۇدەك، مانا مۇشۇنداق مانا ئىلىم مەلۇماتقا ئىگە بولغان نېمە ئۇ؟ زات دەپ مۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز، پەيغەمبىرىمىز ئۈچۈن مۇنداق پەيغەمبەر ئۇ. ئۇ 200 يا 100 يىل، 50 يىلدا گېپى ئۇنداق تۈگەپ كېتىدىغان، كونىراق، ھېچقانداق بىر ئادەم ئۇ گېپىنى ئېتىبار ئالمايدىغان ئۇنداق بىر زاتچۇ ئەمەس. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكى مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ؟ ئىبارەت. مۇشۇنداق پەيغەمبەرگە نېمە قىلىمىز؟ ئېتىقادچۇ قىلىمىز. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكى، قۇرئانى كەرىمنىڭكى مانا سۆزى ئىكەنلىكى، بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇھەممەدنىڭ بىر سۆزىچۇ ئەمەس ئىكەنلىكىنىڭ نېمىسى بۇ. يەنە بىرسى نېمە؟ مۆجىزە. يەنى ئىنسان بۇنىچۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچقانداق ئادەم كېلىشتىن، ئەكېلىشتىن نېمە قىلىدۇ؟ ئاجىز قىلىدۇ. ھېچقانداق ئادەم قىلالمايدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. شۇ گەپنى ئۆزىدە ئاشۇ ۋاقىتتا دەپتىكەن. ھازىر ئاران ئوقۇۋاتىدۇ بۇنى. بۇنى بىز دېمىدۇق تېخى. بىز دېمەي تېخى، ئۆزى تېخى قۇرئاندىن خالىي تۇرۇپ بۇ كىتابنى ئوقۇساق بولمايدۇ دەپ، باشقا ئاشۇ ھەر خىل تەجرىبە قىلىش ئارقىلىق نەچچە يىل، مانا ئۆمرىنى سەرپ قىلىپ، نەچچە ئادەم، نەچچە مىڭ ئادەم ئۆمرىنى سەرپ قىلىپ، ئاۋۋال بىلگەن بىر ئىلىم. قاراپ باقساق، بۇ ئىلىمنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدىچۇ، 1400 يىلنىڭكى ئالدىدا چۈشكەن قۇرئانى كەرىمدىچۇ بار. ئانداق بولغاندىكىن، مانا بۇ يەردە بۇ قۇرئانى كەرىمنىڭكى ئىلمى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزى كونىراپ قالمايدۇ. كونا يېڭىلىق بۇ ئەمەس. كونا يېڭىلىق دەپ كەلسە، ئىنساننىڭكى ئىلمى، ئىنساننىڭكى مانا ئىجتىمائىي ئىشلىرى ۋە ئىنسانلارنىڭكى ئۆزى يېزىپ چىققان مۇشۇ پەلسەپە ئۇ دەيدىغان مۇشۇ گەپلىرىنىڭ ئۆزىچۇ كونىراپ قالىدۇ. ئەمما ئىسلام دىنىمىزنىڭكى گېپى، قۇرئانى كەرىمنىڭ ئوتتۇرىغا قويغان گەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئوتتۇرىغا قويغان ھەدىس ۋە سۈننەت كونىراپچۇ قالمايدۇكى، قىيامەتكىچىلىك بۇ ھەر قانداق دەۋر، ھەر قانداق زاماننىڭكى ئۆزىدە ئالىي ئورۇندىچۇ تۇرىدۇ. بۇنىڭ دەلىلى بۇ. مانا بۇ دەلىلى بۇ ئەمدى. بىز ئەمەس، ھازىرنىڭكى ئۆزىدە ھەر قانداق ئالىم بۇنىڭغا، ھازىرقى دۇنيادا رەسمىي پەن تېخنىكا ئالىملىرى بۇنىڭغا قايىل. بۇنىڭ ھېچقانداق گەپچۇ يوق. ئەمدى يەنە بىر دەلىل. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان يەنە بىر دەلىل بار. ئۇ دەلىل قاۋۇ؟ تاغ. مانا بىز ھازىر تاغ دېگەن قانداق نەرسە؟ ھەممىمىز بىلىمىز. تاغ دېگەن، مەسىلەن، تاش تاغ، قۇم تاغ ۋە ئۇنىڭدىن باشقا تۇپراق تاغچۇ بولىدۇ. ھەر قانداق بىر تاغ بولىدىكەن، تاغ دېگەن ئېگىز پەس، يەنى بىرسى ئېگىز، بىرسى پەس. يەنى نورمال مۇشۇ تۈزلەڭ زېمىننىڭكى ئۆزىدىن ئېگىز بولغان نەرسىنىڭ ئۆزى مانا ئۇ تاغچۇ بولىدۇ. تاغنىڭكى مانا ھەر خىل شەكىللىرى بولىدۇ. مانا زەنجىرسىمان شەكىلدىكى تاغ تىزمىسى دەيدىغان مۇشۇنداق بىر شەكىللەرچۇ بولىدۇ. مۇشۇ تاغنىڭمۇ قانداقكى مۇشۇ بىز ئۆستۈرۈۋاتقان دەرەخنىڭكى ئۆزىنىڭكى يىلتىزى بولغاندەك، مانا تاغنىڭكى ئۆزىمۇ نېمىسى بار، ئۇنىڭ يىلتىزى بار. تاغنىڭكى ئېگىزلىكى قانچە بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە تاغنىڭكى بۇ ئېگىزلىكىگە نىسبەتەن ئۇنىڭكى ئىككى ھەسسە يىلتىزى شۇنداق چوڭقۇرچۇ بولىدۇ. بۇنى چوڭقۇر بولىدۇ. بۇنى كىم دېدى؟ مانا يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ يەر شارى، بىز ياشاۋاتقان يەر شارى بەش قاتتىن ئىبارەت بولغان بولىدۇ. مانا بىز ياشاۋاتىمىز تۆپىدىكى قاتتا. بۇ نېمە؟ بىزگە ناھايىتى ماس كەلگەن، مانا مەھدەم. ئاللا تائالا ۋەجەئەلەل، مانا ئەلەم نەجئەل ئەرزە مىھادەن. مەن زېمىننى سىلىگە بۆشۈك قىلمىدىممۇ؟ يەنى كىچىك بىر بوۋاق بالىنىڭ ئۆزى بۆشۈكنىڭ ئىچىدە قانداق ئۇخلاپ راھەتلەنگەندەك، سىلىگە مۇشۇ يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ پلانېت، بۇ زېمىننىڭكى ئۆزىنى سىلەر قانداق تۇرمۇش كۆرسەڭلار، ھېچقانداق ۋاقىتىڭىزدا بۇ يا ئايزىگە مىدىرلاپ كەتتى، يا مانداق بولۇپ كەتتى، ئانداق بولۇپ كەتتى دېمىگەن ئاساستا راھەت، پاراغەت، شۇنداق بىغەم ھالەتتە نېمە قىلىسەن؟ ياشايسەن. بىز ئاشتاقچۇ قىلدۇق، دېدى ئاللا تائالا. مانا بۇ يەر شارىنىڭكى ئۆزىدە بولغان مۇشۇ جۇغراپىيەلىك ۋە يەرنىڭكى، زېمىننىڭكى تەھتىنى تەتقىق قىلىپ قىلىدىغان بىر پەنلەر بار. بۇنىڭكى ئىچىدە يەر قاتلىمىدىكى ئىبارەت بولغان بۇنىڭ نېمە ئۈچۈن قاتلام ۋە تۆت، بەش قاتلامغىچە بۆلۈنىدۇ. ئەمدى بىز ياشاۋاتقان بۇ قاتلامنىڭ ئۆزى مانا تۆپىسى نېمە ئۇ؟ قاتتىقراق. ئۇنىڭكى تەھتى يۇمشاق، مانا يۇمشاق. ئۇنىڭ تەھتى قاتتىق، مانا تاشتىن ئىبارەت بولغان ھەر خىل شەكىل بەش قاتلامدىن ئىبارەت بولغان ياكى ئۇنىڭدىن جىق، مانا مۇشۇ ھالەتكە بۆلىدۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن بۇ يەر شارىنىڭكى ئۆزىدىكى، ئۈستىدىكى بۇ تاغ بار. بۇ تاغنىڭكى ئۈستىدە ئاللا تائالا نېمە دەيدۇ؟ ئاللا تائالا نېمە دەيدۇ؟ ئاللا تائالا مانا قۇرئانى كەرىمدە بۇ تاغنىڭكى ئۆزىنى ۋەل جىبالە ئەۋتادە. بىز تاغنى قوزۇق قىلدۇق دەيدۇ. بۇ قوزۇق دېگەن نېمە؟ مانا قوزۇق دېگەن گەپنىڭ ئۆزىدە ئۇ يەر بىر نەرسە باغلايمىز، ھەم ئۇ يەر بۇزۇلغۇچە كەتمەيدىغان بىر ھالەتتىكى ئالاھىدىلىككە ئىگە. ئانداق بولغاندىكىن بۇ تاغنىڭكى ئۆزى يەر شارىغا نىسبەتەن بىر قوزۇق. مانا بۇ قوزۇق بولۇپ، بىر قانداق بولىدۇ؟ بۇ يەر شارىنىڭكى ئۆزىدە قوزۇق قاققان ۋاقىت ئۆزىدە قوزۇق سەل بەك، ئۆزىدىن بەك چىڭ بولمىسا، يىلتىزى بەك چوڭقۇر بولمىسا، ئۇ چاغدا قوزۇق چىڭ تۇتمايدۇ. ئانداق بولغاندىكىن ياغنىڭ، تاغنىڭكى مانا مۇشۇ ئېگىزلىكى قانچە بولغان بولسا، شۇنىڭدىن ئىككى ھەسسە مانا ئۇنىڭكى يىلتىزى تەھتىدە ناھايىتى مۇستەھكەم بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئاللا تائالا مانا يەر شارىنىڭكى ئۆزىنى قوزۇققىچۇ بەك، نېمە، تاغنىڭ ئۆزىنى قوزۇققىچۇ بەكەتكەن. بۇ نېمە ئۈچۈن قوزۇق قىلىدۇ؟ بىز مۇشۇنداق قىلدۇق. مانا كىم قىلدى بۇنى؟ مەن قىلدىم. يەر شارىنىڭ ئۆزىدىكى مەيلى ئا تاغ، ما تاغ دە. مانا ھەر قانداق دە، مانا يەر شارىنىڭ ئۆزىدە ئەڭ چوڭ، مانا تاغ دېگەن ھىمالىيا تاغىدىكى ئەڭ ئېگىز تاغ. مانا ئۇنىڭدىن باشقا ھەر تاغلار بار. مانا قاراقۇرۇم، ئۇنىڭغا تەڭرىتاغ تاغلىرى دەيمىز بىز بەك بىلىدىغان. مانا مۇشۇ تاغلارغا قاراپ باققىلى، ۋە ئۇنىڭدىن باشقا ئوكيان، باشقا يەردىكى قىتئەلەردىكى تاغقا قاراپ باققىلى. شۇ تاغنىڭكى ئۆزى نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ نېمە ئۈچۈن شۇنداق تاغ بولىدۇ؟ نېمە بىر يەر ئېگىز، بىر يەردە بۇنداق بولىدۇ؟ نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ بۇنى ئاللا نېمە ئۈچۈن قىلدى؟ يەنى بۇ يەردە قىلىشنىڭكى ئۆزى، بۇ بىر نېمە، ئۇ تاغنىڭكى ئۆزى بىر يوغان تاغ بولغان بىلەن، ئۇ تاغنىڭكى بىر ئالاھىدىلىكى، مانا يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ يەر شارىنىڭكى ئۆزى نېمە قىلمىسۇن؟ مانا تىترەپچۇ، مىدىراپچۇ كەتمىسۇن. وألقى رواسي أن تميد بكم. ئاللا تائالا يەر شارىنىڭكى ئۈستىگە مۇستەھكەم تۇرىدىغان تاغنىڭكى ئۆزىنى، مانا يەر شارىنىڭ ئۆزى مىدىراپ كەتمىسۇن، چىڭ تۇرسۇن دەپ، ئاللا مۇشۇ نېمىنى، تاغنى ئاشۇنچە ياراتقان، ئاشۇنچە بەركەتكەن دېگەن مۇشۇنداق نېمە بار، ئايەتلەرچۇ بار. ۋە تاغنىڭكى بىر پايدىسى شۇ، شۇ. ئۇنىڭدىن باشقا تاغنىڭ پايدىسى ناھايىتى جىق. مانا تاغدىكى، مانا تاغلىق رايوننىڭكى ئۆزىدە، مانا ھاۋا كىلىماتى، ئۇنىڭكى ئىقلىم ۋە ھاكازا دېگەندەك، ئاشۇ، شۇ جۇغراپىيەلىك ئورۇندىكى تاغقا قاراپ شۇ بەلگىلىنىدۇ. مانا تاغنىڭكى ئەسلى پايدىسى ناھايىتى جىق. بۇ يەردە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىز تاغنى ئۆزىنى مانا بۇ نېمە قىلدۇق؟ قوزۇق قىلدۇق دېدى. قوزۇق قىلدۇق دېگەندىن كېيىن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زامانىدا بىر ئادەم قوپۇپ، يەرنىڭكى زادى زېمىننىڭ مۇشۇ تاغنىڭكى ئۆزىنىڭكى يىلتىزى قوزۇقمۇ ئەمەسمۇ دەيدىغان ئۇنداق بىر تەكشۈرىدىغان بىر ئۈسكۈنىچۇ يوق. ھېچقانداق بىر نەرسىچۇ يوق. يوق بولۇپ، نېمە ئۈچۈن بۇنى دەيدۇ؟ مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئىلىم-پەن ھازىر شۇنداق دەيدىكى، يەر شارىنىڭكى بۇ ئۈستىدىكى تاغنىڭكى مانا تەكتىدە تاغ قانچە مېتىر بولسا، ئۇنىڭ ئىككى ھەسسە يىلتىزى بولىدۇ. شۇ يىلتىز ئا تاغنى تۇتۇپ تۇرىدۇ دەۋاتىدۇ. بۇ تاغچۇ ئاشۇنداقچۇ تۇرۇۋاتىدۇ دەۋاتىدۇ. ئەمما بۇنى قۇرئانى كەرىم نېمە دەۋاتىدۇ؟ بىز بۇنى قوزۇق قىلدۇق دېدى. يەنى قوزۇق دېگەن، مانا ئۇنىڭكى يېرىمىدىن جىق ئاش يىلتىز يەرنىڭكى تەكتىدە بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇنى نېمە ئىش قىلىدۇ؟ نېمە ئىش قىلىدۇ دېگەن ۋاقىتتا بىز ياشاۋاتقان زېمىننىڭكى ئۆزى، مانا قاتتىق، ئۇنىڭكى تەكتى ناھايىتى يۇمشاق، مۇشۇنداق بىر بىز نېمە ئۇ، مۇشۇنداق چاپلىشىپ تۇرىدىغان بىر قات بار. شۇ قاتنىڭكى ئۈستىگە بۇ زېمىننىڭكى، مانا تاغنىڭكى يىلتىزى شۇ يەردە چۈشۈپ تۇرىدۇ. شۇ يەردە تۇرۇشى، چۈنكى يەر شارى مانا مىدىراپ تۇرىدۇ. مانا يەر شارىنىڭكى ھەرىكىتى، بىرسى ئۆزىنىڭ ئەتراپىدا بىر ئايلىنىدۇ. ئۆزىنىڭكى ئەتراپىدا 24 سائەتنىڭ ئىچىدە بىر ئايلانسا، ئۇنىڭدىن باشقا ئايلىنىشلار بىللە بۇ قۇياش ئەتراپىنى 360 كۈن ئايلىنىدۇ. ئايلانغاندىكى داۋاملىق ھەرىكەت قىلىپ تۇرىدۇ بۇ زېمىن. بۇنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردە بىر نەرسە تۇتۇپ تۇرغان بىر نەرسىچۇ يوق. مانا ئاللا تائالا مانا شۇ يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ تۇپراقنىڭكى ئۆزى بۇ يەردە مانا نېمە بولۇپ كەتمىسۇن، مانا ئايزىگە يۆتكىلىپ، بۇنداق يەر تەۋرەپ، مىدىراپ، ئۇنداق بولۇپ كەتمىسۇن دەپ، مانا ئاللا تائالا مانا بۇ تاغدىن ئىبارەت بولغان بۇ ئۆزىنىڭكى مەخلۇقاتىنى مانا يەر شارىنىڭ ئۈستىگىچۇ نېمە قىلغان، قوزۇقتەك قىلىپ چىڭ قىلىپ بۇنىچۇ بەركەتكەن. مانا بۇنى قۇرئانى كەرىم مانا 1400 يىلنىڭكى ئالدىدا مانا مۇشۇنداقچۇ دەيدۇ. مانا مۇشۇ يەر شارىنىڭ ئۈستىدە مۇشۇ تاغ بولغانلىقى ئۈچۈن يەر شارى مانا ھاۋا بوشلۇقىدا ئايلىنىپ يۈرىدۇ. شۇ ئايلىنىپ يۈرگەندىكى بۇ داۋاملىق مىدىرايدۇ. داۋاملىق مىدىرىغاندىكى بۇ تاغنىڭ ئىچىدىكى يەرنىڭ ئىچكى قاتلىمىدىكى بۇ نەرسە ھېچ توپىسى ئايزىگە، بىز ئايزىچۇ بولۇپ كەتمەيدۇ. بۇ يەرنىڭكى تەكتىدىكى بۇ قوزۇق يىلتىز ئاشۇ تۇپراقنىڭ ئۆزى بۇزى بولۇپ كەتمىسۇن. ئا تۇپراق مايزىگە ئۆتمىسۇن، ئا مايزىگە ئۆتمىسۇن. شۇنىڭ بىلەن بىرلىكتە يەر شارىدىن ئىبارەت بولغان تاۋ شەكلىدىكى بۇ يەر شارى مانا مىدىراپچۇ ئۆزى كەتمىسۇن. مىدىرىغان قانداق بىر مىدىرىدىما، يەر تەۋرىدىما؟ 5-10 سېكۇنت ياكى 1 مىنۇت يەر تەۋرىسە بولدى، مەسىلەن، 7 بال ئەتراپىدا ھېچ نەرسە قالمايدۇ. بىز بۇنى ھازىر كۆرۈۋاتىمىز. بۇ يەردە نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ مانا ئاللا تائالا مانا مۇشۇنداق قىلمىسۇن دەپ، ئاللا تائالا نېمە دېدى؟ قۇرئانى كەرىمدە، «وجعلنا في الأرض رواسي أن تميد بكم وجعلنا والجبال أوتادا» دەپ سۈرە ئەممىدە ئاللا تائالا بەردىچۇ مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەۋرىدە مانا تاغنىڭكى مانا تەكتى يىلتىز بارمۇ يوقمۇ، مانا يەر شارىنىڭ تەكتى بەش قات بولامدۇ، يا ئانداق بولامدۇ، مانداق بولامدۇ، قانداق بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە مانا ھېچقانداق بىر تەكشۈرىدىغان، قېزىپ تەكشۈرىدىغان بىر ئۈسكۈنە، بىر خىل نەرسە يوقتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە بۇنداق بىر نەرسە يوقتى، ئۇنداق تەكشۈرگەن زامانمۇ يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرەب يېرىم ئارىلىدا تۇرسا، باشقا ھېچقانداق دۇنيادا ئۇنداق بىر ئىش يوق، يەر شارىنىڭ پۈتۈن يېرىدە. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چۈشكەن قۇرئانى كەرىم بۇنىچۇ دەۋاتىدۇ. بۇنى دەپ، مانا قاچان دەۋاتىدۇ، بۇنى قاچان ئوتتۇرىغا قويدى بۇنى؟ بۇنى قويۇشتىن بۇرۇن مۇشۇ پەن ئالىملىرىنىڭ ئۆزى، جۇغراپىيىلىك ئالىملارنىڭ ئۆزى بۇنىچۇ يەر شارىنىڭكى تەھتىنى، يەرنىڭكى تەھتىنى تەتقىق قىلغان پەن ئالىملىرى بۇنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئەمدى تېخى. ئەمدى ئۇ قىپتۇ، ھوي، مۇشۇنداق دەۋاتىدۇ، ئەمما قۇرئانى كەرىم بۇنى قاچان دەپ بولغان؟ 1400 يىلنىڭكى ئالدىدا دەپ بولغان. دەپ بولغاندىن كېيىن، مەن مۇشۇنىڭغا قاراپ بىلىمىزكى، بۇ ئۆزى مانا سىلى بىزدەك بىر ئىنساننىڭ سۆزى ئەمەسكەن. بۇ تاغ بىلەن مانا يەر شارى پۈتكۈل مەۋجۇداتنىڭ ئۆزىنى ياراتقان بىردىنبىر زات بولغان ئاللانىڭكى سۆزى ئىكەن دېگەنلىكنى نېمە قىلىدۇ بۇ؟ ئۇقتۇرىدۇ. بۇ بىر نېمە ئۇ؟ دەلىل. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى دەيمىز ئۇ؟ بىر دەلىل دەيمىز. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغانغا مانا مۇشۇنداق دەلىلگە نېمە ئۇ؟ دەلىلىمىز بار. بىزنىڭكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى پەيغەمبەر دېيىشىمىز ئىنسانلار دېگەندەك ئۇ قەدىمىي زامان، ئۆزى ياشاۋاتقان زامان بەك تەرەققىي قىلغان زامان ئەمەس. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام 1400 يىلنىڭ ئالدى دېگەن ئىلىمنىڭ ئۆزىنى تېخى ئەمدى ئاران بىلىۋاتىدۇ تېخى. ئاران بىلىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن يەنە قانداق ئىلىملەر چىقىدۇ؟ مانا قىيامەتتە شۇ ئاللا ئۆزى شۇ بىلىدۇ. قۇرئانى كەرىم ئىلمى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە، ھەر قانداق دەۋرنىڭ ئۆزىدە بىر كەينىدە تەھتىدە چۈشۈپ قېلىپ قالمايدۇ. بۇ قىيامەتكە چۈشىدىغان، داۋاملىشىدىغان كىتاب بولغاندىكىن، ئاللا تائالا قىيامەتكىچىلىك بۇنىڭكى ھەر تەرەپتىن مۆجىزىنى ساقلاپ چۈشۈپ قالىدۇ. مانا بىزنىڭكى كېيىنكى دەۋرىمىزدە قانداق بىر نەرسە ۋۇجۇدقا چىقىدۇ، قانداق بىر نەرسە ياساپ چىقىدۇ، بىزگە نامەلۇم. ھازىر مانا ھەر خىل نەرسە ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ، ئادەمنىڭ ئەقلى سىغمىغۇدەك. ئەمما چىقىشى مۇمكىن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمنىڭ ھازىر دېيىلمىگەن، شۇ چاغدا قىلغان بىر نەرسىنىڭ ئۆزى چىقىپ قالسا، ۋاي، قۇرئانى كەرىمدە يوق ئەمەس، قۇرئانى كەرىم ھېچ شۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇقۇپ بولالمىغان، ھازىرقى سەۋىيىمىزگە، ھازىرقى ئىلمىمىزگە ئاساسەن قۇرئاننى تەپسىر قىلساق، يەنى شۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى ئىنسانلارنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنى شۇنداق تەپسىرلەپ، يەنى شۇ ئارقىلىق قۇرئانى كەرىم ئۆزىنىڭكى مانا ئىلاھىي بىر كىتاب ئىكەنلىكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان بىر دەلىلچۇ بولىدۇ. مانا بىز مانا مۇشۇنداق دىنغا، مانا مۇشۇنداق زاتنىڭكى گېپىگە ئىشىنىپ، شۇ زاتنىڭكى ئۆزى نېمە دېسە، شۇ بويىچە ئەمەل قىلغان نېمىلەر ئۇ؟ كىشىلەر. بىز مۇنداق كىشىلەر ئۇ. ئۇ سىلى بىزدەك ئۇنداق ھېلىقى ئىنسان نېمە قىلىپ قويىدىغان، ئۇ خىيالىي بىر نەرسە قىلىپ قويىدىغان ئادەمنىڭ گېپىگە ئىشىنىدىغان كىشىلەرچۇ ئەمەس. بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇشۇنداق خۇسۇسىيەتكە ئىگە بولغان ئالاھىدە نېمە ئۇ؟ مانا پۈتكۈل كائىناتنى ياراتقان يوق يەردىن شۇ ياراتقان زاتنىڭكى ئىنسانلارغا ئەۋەتكەن نېمە ئۇ؟ ئەلچىسى. بۇ ئەلچى، بىز مۇنداقچۇ ئېتىقاد قىلىمىز. بۇ ئەلچى ئىكەنلىكىنى مانا دېيىلگەندەك مۇشۇنداق نەچچە يۈز مىڭ نېمىلەر بار، دەلىللەرچۇ بار. مانا بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچە بولسۇن. ئىنشائاللا يەنە بىر دەرسكە يەنە داۋاملاشتۇرۇشقا ئاللا تائالا مۇۋەپپەق قىلسۇن. ھەر بىرلىرىنى مانا ئاللاغا ھاۋالە قىلدۇق، تاپشۇردۇق. ھەممىمىزنى ھەقىقەتنىڭ ئۈستىدە مۇستەھكەم قىلىدىغان، قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا نېمە دېسە شۇ بويىچە ئەمەل قىلىدىغان، قەلبىدە، ئەمەلىيىتىدە، سۆزىدە قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا بويىچە ئەمەل قىلىدىغان كىشىلەرنىڭ قاتارىدا قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.